اوه. رساوڻ نه آندو. اوه. رساوڻ راجا ٻڍو بادشاهه. اوه. ٻنهي ڀائي هندا. ها. اهو ڪڪراڙ ڪوٽ را بادشاهه هندا. اچا. اور الله ري قدرت ٿي رساوڻ راجا وڏو هوندو. ٻڍو بادشاهه ننڍو هوندو. عقل رو ٻڍو بادشاهه وير هوندو. اوه. اور سهڻو به هوندو، سمجهدار به هوندو. رساوڻ راجا ڪنهن 100% آگرهه هوندو. اوه. الله جي قدرت ٿي رساوڻ راجا گيو شڪار مٿي. ها. ٻڍو بادشاهه ڪوٽ ۾ ويٺو هوندو. راڻي ٻانهي نه ميلي آندي ڪي تون جابري. ٻڍي بادشاهه نه چيا جائي ڪه توکي رساوڻ راجا اندر گهرايو آهي ڪوٽ ۾. جڏهن ٻانهي گي ٻڍي بادشاهه کي ٻڍا بادشاهه رساوڻ راجا تنا گهرايو آهي ڪوٽ اندر آ. تڏهن خاصي مال ته ٻيٺو هوندو آهي، بيٺي بيٺي ويچار ڪري رساوڻ راجا شڪار هوندي گيو. اور ڪوٽ ۾ گهرائي هلي مٿان آيو آهي پڇو. ٻانهي بسرڪي آئي تيڙن. تڏهن اٿيو اونچو ته راڻي مئنا هار سڻگار ڪري کٽ ڍاري مٿي ٻيٺي آهي. ست دروازا کلا، ٻڍو بادشاهه هڪلي راڻي ڪني گيو، راڻي نه ڪين السلام عليڪم نه ڪين وعليڪم السلام، تو ڪو ٻڍو رسامڻ راجا ڪٿ آهي؟ تو ڪي رسامڻ راجا ٻڍا بادشاهه شڪار مندي گيوڙو آهي. رسامڻ راجا شڪار مندي گيوڙو آهي. توتي منا ڪين گهرايو. توکي تنا ۾ گهرايو، تون ات ٻيهه، کٽ مٿي ٻيهه. جڏهن ڪهندا هون ٻڍو بادشاهه آن. ڪري نه ڪٽ لڳائين او هون ڪون آن. اي تون من مان ڀولو ڪڍي ڇڏ. جڏهن ٻڍي بادشاهه راڻي ري مٿي ۾ هٿ گهمايو. تڏهن مٿي ۾ هٿ گهمايو، راڻي ڪيو ڪه تون مٿي ۾ هٿ گهمائين ته نه ڪڪراڙو ڪوٽ ڦٽو ڪراس. ڪيائين ته ڪڪراڙو ڪوٽ ته ٺهيو پر سر زمين ڦٽي ڦٽي ڪرائي جو هون او ڪونهي جو ڪري نه ڪٽ لڳائين. سرڪي نڪريو ٻاهريان راڻي پٺيان دروازا توڙي ڇڏيائين. دروازا توڙي نيچان راکي کٽ اونڌي هڻي سوئي رهي. گهٽ هڪ دير ۾ نه رسامڻ راجا آيو شڪار ڪري پڇيو فوج آئي رسامڻ جا راجا مئين بڙيو ته دروازا ڪل توڙيوڙا پيا باني نه پڇيو اي ڪي تو ڪي مڙي خير ٻڍو بادشاهه آيو نه ڪل دروازا توڙي ڪوٽ اندر گيو راڻي ڪڏهن راڻي مٿي ۾ ڌوڙ گٿي بيٺي ہے راڻي نه ڪيو ته اي ڪي ٿيو؟ توکي ٻڍو بادشاهه ائين بري نيتي ۾ آيو، دروازا توڙي مئين، پڇي اسان جي آپت ۾ نه ٻول چال ٿي، اي بات اي ٻڍو. اهڙو ڀائي نينهن هو جيڪو ڪوٽ توڙي مئين آهي. رساوڻ راجا نڪريو پڇيو اٿ گيو. ٻڍي بادشاهه نه ڪيو ته ٻڍا بادشاهه مارس تنو. ۽ تنا مارس. تو ٻڍي بادشاهه ڪيو تون ڀاء آهين وڏو آهين ڀلا مار. مان جو ڪوئي گناهه هو تو ڀلا مار. ڀلا مار. تڏهن فوج اندي ڪڪراڙا ڪوٽ رجواڙو ڪل ٻيٺو ئي هوندو. اها ڪيو رساوڻ راجا ٻڍو بادشاهه تيار ٻيٺو آهي مارڻ مطلب تون ڀلا ئي مار پر تنا اهڙو ڀاء ڪونهي ملي. وري تون ڄاڻين ڪي اهڙو ڀاء تنا هيء دنيا ۾ ڪونهي ملي. تو ڪيند ڪي ڪيند ڀائي مار ماني. تاج جي من ۾ نه ڪوئي ڪوجهو ڪٽر لڳو آهي نه تو تون هيء نه ڏيس نيڪالي ڏي. واهه. ٺيڪ. رجواڙي ڪيو. رجواڙو ڪهي ري جڏهن هيء ڏيس ليکالي نڪي لکي لکي اور ڇاپي. ٻڍي بادشاهه نے ڪيو ڀائي تون ته آء ٽپڙ سنڀال روانو. جڏهن ٻڍي بادشاهه آپرا تپڙ سنڀائي روانو ٿيو تنهن ٽيم ۾. بادشاهي اڌ مان گهڻي سنڀي وري ڀيڙي. جڏهن راڻي ڪيو رساوڻ راجا ڏانهن ڪي ڏي خبر، بادشاهي اڌ ۾ گهڻي ته ڪل ٻڍا بادشاهه ڀيڙي به جاء. توکي جاء ٿي تو ۾ ڪي ڪران؟ مانجي وس ۾ ڪونهي رڪڻ، ڪوئي رجواڙو ٿورو مانجي هٿ ۾ روڪڻ آهي. صحيح آهي. تڏهن ڪيائين منا تون موڪل ڏي تو هون ايء نه ٻي اکر ڪان. تو ڪين تن موڪل ڪان اورا. جڏهن ماڙي مٿي به چڙهي، ڀير مٿي چڙهي رهي جڏهن ڪيائين مئين مٿي مال تو ٻڍا ڪهڙا اوچارا ڪيا. جڏهن ٻڍي ڪيو مئين مٿي مال مڙي ٻڍو لڏي روانو ٿيو. اوچارا جو ايئي آهن. گيو ڪڪراڙي ڪوٽ ترامد ترامد ات جاء ڌرنا پائي ڪري ۽ لڏي ٿيا روانا.